ብዙ ሰዎች ዱዓ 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 ሲባል ሌላ ምንም የለም እንደ ከዱዓ ውጭ ይላሉ። ዱዓን ይንቃሉ። በዱዓ ታሾፋለህ፣ ትንቀዋለህ። ወማ ተድሪ ማ ፈዓለ ዱዓ ዱዓ ምን እንደሰራ እንዳደረገ አታውቅምና ነው። ዱዓን መናቅ አላህን መናቅ፣ ዱዓን መናቅ አላህን መናቅ። ያለ ዱዓ ሌሎች መፍትሄዎች ዘላቂ አይሆኑ። በራስ መተማመን ነው። ሰብር አድርጉ፣ ታገሱ። ምድር የአላህ ናት። እሱ ለፈለገው ሰው ያወርሳል ምድርን። የፍጻሜ ማማር አላህን ለሚፈሩት ነዋ። ስለዚህ ሌላኛው የችግር መፍትሄ ተቅዋ ነው። አላህን መፍራት፣ ወንጀልን መተው፣ ግዴታን መወጣት። እኛ ጋር በላ የሚጠሩ ስንት አይነት ጉዶች አሉ። ሁሌም ጠላት ላይ ጣትን መቀሰር ሳይሆን ወደ ራስም ጣትን ማዞር ያስፈልጋል። ስንት በላዎች፣ ስንት ሙሲባዎች ወለዱ። አራጣው፣ ዝሙቱ፣ በደሉ፣ ውሸቱ የለም እያንዳንዳችን ዘንድ አላህ ያዘዘን አይነት ሆኑ ያለን አይነት ባሮች ነን። በፊትና ጊዜ ግጭት፣ ጦርነት፣ ሰላም ያደፈረሰ ነገር ኡማ ላይ ሀገር ላይ ያነጣጠረ ችግር በሚኖሩበት ጊዜ ሁኔታው መቀየር አለበት። በእንዲህ አይነቱ ጊዜ ከሚመከሩ የደጋ ቀደምቶች ምክር አንዱ እስኩን ረጋ በል፣ ዝም በል፣ ሰከን በል፣ አትቸኩል። አኽር ዘመን ፊትና ይመጣል። የተኛ ከተቀመጠው ይሻላል። በዛ ጊዜ የተቀመጠው ከቆሙ ይሻላል። ቀስ ብሎ የሚራመደው ከሚሮጠው ይሻላል ብሏል ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ከምንም በላይ ደግሜ ደጋግሜ የምለው እኛም ለነፍሳችን ልንነግራት የሚገባው መፍትሄ ያለው አላህ ዘንድ ነው። አላህ ለእኛ መፍትሄ እንዲያመጣ እኛ አላህን መለመን አለብን። የለመነው እንዲሰጠን የለመነው የሚሰጠው አይነት ጸባይ ያለው ባሪያ መሆን አለብን። እኛ ወንጀል የወጣ የአላህ በላ ባይወርድ ነበር የሚለንቀው። እንደውም እኛ ጋር ካለው ሙሲባ፣ በላ፣ ሸር፣ ተንኮል፣ ግፍ፣ ወንጀል አንጻር የእሳት ዝናብ አለመዝነቡ፣ ድንጋይ አለመዝነቡ ራሱ አልሐምዱሊላህ ያስባል። ላይ ላያችን የሚያምር ውስጣችን የቆሸሸ የጠቆረ የደረቀ ስንት አይነት ሰዎች አሉ። እዚህ ሰግደን ወጥተን የግፍ አይነት የሙሲባ የበላ አይነት ምናመጣ በወንጀላችን በላም ምንጠራ ሰዎች አሉ። ያ ከመሆኑ ጋር ዲን ተነካ፣ እስላም ተነካ። እኛ ራሳችን አውጥተን ጥለን ነው እስላም ዲን መጫወቻ አድርገን እርስ በርሳችን ተባልተን ተፋጅተን መስጅድ ማሻአላህ ሆነን ልክ ጫማ አድርገን ስንወጣ አውሬ ሆነን። ከዚህ ወደ ራሳችን እንመለስ። ተውበት እናድርግ፣ እስትግፋር እናብዛ። فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. بسم الله الرحمن الرحيم. مجمع تياكي مسجدو تشاتشن يفرسو بيتو تشاتشن يفرسو نو قرآن كقرقرو قال ميتجان نو قرآن يترقت نو إنيا አይናችን ያየ ልባችን የደማ ከስማችን የተሰበረ ዝም ያለን ነው። ሙስሊም ወንድሞቻችን እህቶቻችን በጣም እየተቸገሩ እየተፈናቀሉ ነው። ምን እናድርግ? ምን ተመክረናለህ? ከሸሪዓ አንፃር እንዴት ይታያል? ይብራራለን። ጀዛኩሙላህ ኸይር። ይሄ ሁሉም አማኝ ልብ ውስጥ ያለ ሰሞነኛ ጥያቄ ነው። ምን እናድርግ? ማድረግ የምንችለው ችግራችንን ለአላህ መንገር ነው። ኢነማ አሽኩ በሲ ወሑዝኒ ኢለላህ። ችግራችንን የደረሰብንን አደጋ ምንነግረው ሁሉ በእጁ ለሆነው ለአላህ ነው። ነቢያት ያደርጉ የነበረው በዋነኝነት ይሄን። አላህ ተባረከ ወተዓላ የተቸገረን ሰው ተስፋ የቆረጠን ሰው ስሞታ ይሰማል፣ ችግር ይፈታል። የተለያዩ ከባድ የሚባሉ አስቸጋሪ የሚባሉ ችግሮች በዱዓ ይፈታሉና የመጀመሪያው መፍትሄ ችግራችንን ለአላህ መንገር። የችግሩን ደረጃ የሚያውቀው አላህ ነው። መነሻው የሚያውቀው አላህ ነው። ማብቂያው መቼ እንደሆነ የሚያውቀው አላህ ነው። ስለዚህ ምንም ይሁን ምን አላህ ሆይ መከራ ይብቃችሁ በለን፣ ገላግለን፣ ዲንህን እርዳ፣ የነቢይህን ሱና እርዳ፣ መጽሐፍህን ክታብህን እርዳ፣ አድን፣ ጠብቅ፣
بلن الله سان السلاج سان شكل دعاء النذر للقبان أتهزم بالدعاء وتزدريه وما تدري ما فعل الدعاء خذ سوش دعاء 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 سيبال ليلا من أمن لم لك دعاء تيلان دعاء نينكال بدعاء تاشوف الله تنقوى الله وما تدري ما فعل الدعاء دعاء من الدسر من دار الرقى توك من نانو وما رميت إذ رميت ولكن الله رمى أنت أدر لهم بورورك زي ورورتو الله أني ورورو بلوه شعال ننبي صلى الله عليه وسلم دعاء شوني ورم ياكما شوني أدر لكون مساريا السمارتو تواقي وشن السمارتو تورمي داري نبي صلى الله عليه وسلم دعاء نيادر ركوز جاة شون كفاد ركو كتاة شو قابة شو سكي ودك درس أبو خر صديقي وكهال كيتان تمازنك سكي لوه شو درس إهن دعاء درقونو أفرزقنو وده تلات فيت بتانو بنبي جي يتبتن الجافر كلهم تلاتين استقفتوا أين ما شاشت جمرة يعني الله تبارك وتعالى دلون لدينه لنبي وادر قوار سيزي دين لاي أما لاي للرسول الله جقروج يما جمر يوم يما حلوم يما جرش يوم مفتهي دعان بزي قد من ما منال دعان مناك الله مناك دعان مناك الله مناك يا لدعاء للوجه مفتهيوج زلاك عيون براس متماما نميه من لم يسأل الله يغضب عليه نترمذي ما محمد لوجه مزقوت حديث الله أنا ما يتأيك الله يكوتها الله أنا ما يتأيك الله يودها يسمى والشيلة هذه دعاء تتو للوجه نقروز لأي بچا مرة بارب وهم دعاني مجرشا مادرك بمدراوي مفتهيوج تمامنو سماياوي يا الله أن تبارك تعالى مفتيه مزنجاتنا يوم براس متماما براس يتماما الله دراس واستقطه يتوه سكت دال نستين أي حلو إلى الله هذه يمجمع رياو مفتيه دعاء شكرا لله تبارك تعالى من جرم هنا لبث ولا تيام مفتيه صبر هنا لبث إن النصر مع الصبر دل على لبك تستجاب فإن مع العسر يسرى شكر وهلا دلال شكر كبرت مفتهيو كربنا ومالت أدقى مصيبة ككثرة ككبدة مفتهيو ما بكعو يكربن كمتبوها لان ورجي علم كمتبوها لان ميودوت مينافقوت لجي علم هزي يوم ما بكرا سكاي برتتو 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 مجرش علي نصر دلن يولدان ماشي أن يامتون كتقاقوانا متوس كيابا قادرس كتاقسن ليلوچ ميدرغو مدرغ ያለባቸው ነገሮችን ሸሪዓውን በደብቀ መልኩ ተከምና ጉዳትን ማመዛዘን መልኩ ከማድረግ ስንት ባሱ ሙሲባዎች ሶብር አድርግ በሶብር ያለውን ሙሲባ ማቃለል ትችላለህ እንዳይባባስ ማድረግ ትችላለህ ሶብር ስታጣ ያለው ሙሲባ ምከብድብሃል መቋቋም አማትችለው ካለው የባሰ ችግር ውስጥም ያስገባሃል አጃላ ችኩልነት خفة تقستماتات عندان دي تقستماتات على مصبر على مرقاقات دعا مادر مفتهيك الله مدبك تتو صبر يقول دلو ارمجا موسد اكاهد مهيد اسلاما اماون دينون ما تقاتل ميفلقو سووك يتشالى يتقاتل بر مكفتي هنا من المسات تادرك بمن لا تقا يميل تلات فبس جابت بيدي أنت وزي ملك واتك عن يقولوا من غير مكفتنا يهم يباسو بزو مصيبا وچال ودقا وچال يالفو لما دومين بشر كقراك أن يمي تايو هزي عند مصيبا سي درس مصيبا ولا عند نسنا أننا كم يادر قلنا قروا چاندو مصيبا وكزي يكفال مهونو يباسو مصيبا وچال يالفو لما دومين بشر الله يمتاونا يادر قلنا كقراك أن يمي تايو الله تبارك وتعالى نصرون عندما يامتا رقتن يكمهم قان نصبر وتسفى يقرر تسو صبر مهون يلبت وجعلناهم أئمة يهدون بأمرنا لما صبر وكانوا بآياتنا يوقنون يا موسى تكتايوچن مريو چادر رقراتشو يوم با الله من مريا مسارت ميمرو مشينو يهن يمرينت أكم ياغنيو درجة ياغنيوت لما صبروا بتاقسو جزيلا من درسو باتشو يتلاقي موسى بوي درسوا بچو يا موسى عن تاريخ سنانب
ቁርአን ስንቀራ የነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለ ሙሴ የተናገረው ሐዲሶችን ስንሰማ ነብይ ያሉትን እንድንል ያደርገናል። ነብይ ብዙ ከውስጥም ከውጭም ሰዎች ሲያስቸግሯቸው ሲሰማቸው መለስ ብለው ወንድሜ ሙሳ አላህ ይዘንለት ከኔ በላይ አላ ተደርጎ ተቸግሮ ሰብሮ አልበላ። የሙሳ ታሪክ ቁርአን ላይ ብዙ መቶ ጊዜ ተደጋግሟል። ለምንድን ነው? ለእኛ ትምህርት እንዲሆን። በዚህ መልኩ አስተማሪ ተደርጎ ታሪካቸው የተነገረን የሙሳ ህዝቦች አላህ መሪ አድርጓቸው አሸናፊ አድርጓቸው ምድርን ምስራቅ ምዕራቡን አውርሷቸዋል። ከአምባገነኑ ፍርዓውን ጥፋት በኋላ መጥፋት በኋላ ታዲያ በዚህ መልኩ መሪ ያደረግናቸው ምድር ላይ ንጉስ ያደረግናቸው ለማ ሰበሩ በታገሱ ጊዜ ነው ይላል። ብዙ መከራዎች ሙሲባው ይደርሰውባቸው ሙሳን ሙሳፈይ አንተ ከመምጣተህም በፊት ባንተ ከመማማናችን አንተ ከመከተላችንም በፊት አንተ መተህም ባንተ አምነንም ተቸገርንኩ ባሏቸው ጊዜ ሙሳ ምንድን ያሉት? قال اصبروا ان الارض لله يورثها من يشاء والعاقبه للمتقين ሰብር አድርጉ ታገሱ ምድር የአላህ ናት እሱ ለፈለገው ሰው ያወርሳል ምድርን የፍጻሜ ማማር አላህን ለሚፈሩት ነው። ከዚህ ሌላኛው የችግር መፍትሄ ተቅዋ ነው። አላህን መፍራት ወንጀልን መተው ግዴታን መወጣት። እኛ ጋር በላ የሚጠሩ ስንት አይነት ጉዶች አሉ። ሁሌም ጠላት ላይ ጣትን መቀሰር ሳይሆን ወደ ራስን ጣትን ማዞር ያስፈልጋል። ስንት በላዎች ስንት ሙሲባዎች ወለዱ፣ አራጣው፣ ዝሙቱ፣ በደሉ፣ ውሸቱ የለም እያንዳንዳችን ዘንድ አላህ ያዘዘን አይነት ሆኖ ያለን አይነት ባሮች ነን። የኡሁድ ዘመቻ ቀን ላይ የነቢ ጥርስ የተሰበረው፣ ግንባራቸው የተፈነከተው፣ አጎታቸው ሐምዛ የሞተው፣ ሰባ ጀግና ሰሓቦች ያለቁት በምን ምክንያት? ሐምሳ አካባቢ ሰዎች እዚህ ጋር ሆኖ ቦታቸውን አትልቀቁ ብለው ያን ቦታቸውን በመልቀቃቸው አንድ የነቢ መመሪያ ተጥሶ የኡሁድ ዘመቻ ቀን ላይ ነቢ ቆስለዋል ዓለይሂ ሰላቱ ወሰላም። ሰሓቦች ተገድለው ስንትና ስንት መመሪያ እየጣሰ ከዚህ አላህን መፍራት የነቢን ሱና ጥብቆ መያዝ ሌላኛው የነሱ የድል ሰበብ። አላህ ተባረከ ወተዓላ ሰብር ስናደርግ ተስፋ እንዳንቆርጥ ነግሮናል። ነገ የተሻለ ይሆናል። አላህ ተባረከ ወተዓላ ፈረጁን ረሕመቱን ያመጣል ማለት ያስፈልጋል። ሌላው ከስሜት መውጣት ያስፈልጋል። በስሜት እየተነዳን ብዙ የባሰ ችግር ውስጥ እንገባለን። ችግር ሲመጣ ሁሉም በመሰለው ከሄደ መሀል ላይ ተጋጅተው ለጠላት በር መክፈት ይመጣል። በተለይ ወጣቱ ሰብር ሊያደርግ ሊታገስ፣ አዋቂዎችን ሊጠብቅ ሰከን ሊል ይገባል። በፊትና ጊዜ መደረግ ካለባቸው አደቦች አንዱ ሰኪና ነው፣ መረጋጋት። የፊትና ጊዜ ሁኔታ፣ የሰላም ጊዜ ሁኔታ፣ የድህነት ጊዜ ሁኔታ፣ ሁሉም ሁኔታዎች እስላም ላይ አካሄድ አላቸው፣ መፍትሄ አላቸው። በፊትና ጊዜ ግጭት፣ ጦርነት፣ ሰላም የሚያደፈርስ ነገር ኡማ ላይ ሀገር ላይ ያነጣጠረ ችግር በሚኖሩበት ጊዜ ሁኔታው መቀየር አለበት። በእንዲህ አይነቱ ጊዜ ከሚመከሩ የደጋ ቀደምቶች ምክር አንዱ እስኩን ረጋ በል፣ ዝም በል፣ ሰከን በል፣ አትቸኩል። አኽር ዘመን ፊትና ይመጣል። የተኛ ከተቀመጠው ይሻላል። በዛ ጊዜ የተቀመጠው ከቆመው ይሻላል። ቀስ ብሎ የሚራመደው ከሚሮጠው ይሻላል ብሏል ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ፊትና በሚመጣበት ጊዜ ከፊትና እንድንሸሽ ሰከን እንድንል ረገብ እንድንል። ትንሽ የተቀጣጠለችን እሳት አጠፋለሁ ብለን ሄደን የባሰ እንዳናጋግል በፊትና ጊዜ ረገብ እንድንል፣ በአቅል እንድንመራ፣ በእግር ሳይሆን በምላስ ሳይሆን። የጠላትን እሳት የበለጠ ኃይል እንዲያገኝ ማገዶ ማቀበያ እንዳንሆን ረገብ እንድንል ነቢ መክረውን ዓለይሂ ሰላቱ ወሰላም። በዛ በፊትና ጊዜ የተኛ ሰው ከተቀመጠ ሰው ይሻላል። ቢያንስ ከተኛበት ተነስቶ እስኪቀመጥ ማሰብ ይችላል፣ ማመዛዘን ይችላል። የተቀመጠ ከቆመው ይሻላል፣ ከተቀመጠበት እስኪነሳ ማሰብ ይችላል። የቆመው ከሚሄደው ይሻላል፣ የሚሄደው የሚራመደው ቀስ ብሎ ከሚሮጠው ይሻላል ብሏል ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ስለዚህ ሰኪና እርጋታ፣ የፊትና ጊዜ ቤትህን ያዝ። የዑለሞችን ኮቴ እግር ያዝ። ዑለሞች በሄዱበት ሂድ፣ ያልሄዱበት ላይ አትሂድ ተብሏል። ወሬ ከማራገብ ያልተጣራ ወሬን ከማናፈስ ታቀቡ ተብለናል። እነዚህና መሰል መውጫ መንገዶች አሉ። እነዚህ መንገዶችን መጠቀም አቅም ያላቸው ሰዎች ሁሉም በየአቅማቸው ሸሪዓን በጠበቀ መልኩ ዲንን በጠበቀ መልኩ
مدقاقف مردادات بان لبث ملكو بان نوكل تفيلو لمسفات يموكر ليلانيو مكدادين لبثن يباسو ندقا لمقتات لمكلاكل تبولو سكن سيبال بليلا وكل هوي هوي مبالي لبثن ما تفات كبارنا ملك وسك اللان نزينا مسل أسبابو اتشن بمادرس أمو لاي يومو مابرسو لاي دينو لاي يتقرد ودقاوشن مكلاك الاشتغال كمنم بلاي دقمي دقاقمي يملو إن يوم لنفساتشن لنقرات يمي قبو مفتهي يالو الله جندنو الله لن يمفتهي اندامتا إن يا الله نملمنا لب يلمنو اندي السدن يلمنو ميسدو عينتس أبا يالو باري عمونا لب إن يوم انجل يودا يا الله بلا باي ورد نبر ميلنك لو نياغا كالو مصيبة بلا شر تنقل قف وانجلان ذا يسات زنابا لمزنبو دنقيا لمزنبو راسو الحمد لله يسال لا إله يحجن ميعمر استعجن يكو الشيشة يتقرد يدرزك سنتين سوچا نزير سقدن وطن يقف عينت يمصيبة يبلا عينت من نامت وانجلان بلا من تراسو وچا يا كمونوغا دين تنك اسلام تنك إن يا رساشنا أو تسندرنا وسلام دين ما تجاوش هذا كن ورسو رساشنا ثبالت تفاجت مسجد ما شاء الله هونا لك تجمع هذا كن سنو هذا أوري هونا هذه وده رساشنا من استوى تنادر استغفار النافذة سنة وده بكملكو صدقة النافذة دعاء النافذة بالحسن كلاك بجماعة مثلا مسألة هونا نجارو تشين بمادرك ببيد عنا صلى الله عليه وسلم كورس وتشمالو أفزاني هون نجارو هني أنا صر سبب بلو من قد بلو مثلا وش ما قالوا ثنا أفزاني ما التكنا عند سوى سميت بدق بلو فيسبوك يتابعون شيوخ ميلين وش تكتل يا درجة ما ناله ولا موجهين مكروي بنبي زمن وصحاب زمن بفتنا جزي موجة تبلو يدرجنا بروي وتعطوش ناتشو لدين سميت بتشيلا تشو سيدوش ناتشو سوشيال ميديا ولاي نجاروتشن مفتي هذا الرجال كروي على له بس ميت يتندى على له وتتكتله هيرو مفتيه سايحون فتنا يا بابا سيالونا سكننا نبل بقول الله جنوا عنا درب نتوبت الله تبارك وتعالى ولا سفيا سالنا دينون كف يا درجلنا لدين شر ما يحسبون هلو شر أشون أنا تحت ولا الله يملس بباجوا السلام عليكم ورحمة الله وبركاته.